جیڑھا ہے آڑو دا پودا ہے۔ جیڑھی ہک کھرماݨی او چیک کرن، ماشاءاللہ کھرماݨی پٹی سے کھندوں۔ اے ہݨ جیڑھے پچھوں سیب کھڑن، ہݨ ساکوں سمجھ نہیں لڳدی۔ ہݨ جیڑھے میݙا پچھوں ݙیہدے بدام دا ٻوٹا ہے۔ سماں بالکل مفت۔ اے جناب ہائی وے ݙیہدے پئے تساں، لورالائی کنے اڳوں تے کوئٹہ روڈ ہے، کوئٹہ ݙو ویندا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم محترم ناظرین، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ میں ٹھیک ہاں۔ اڄ میں تہاݙے واسطے لورالائی شہر ہے، ہوں کنے اڳوں تے 40 کلومیٹر۔ اتھائیں ہک باغ ہے دوستیں دا، اتھائیں میں ٹرݨ پھرݨ ڳئے ودے سوں۔ دوست آکھے بھلی آؤ باغ تے تہاکوں سیر وی کرویساں، تہاکوں سیب وی کھا ونڄو۔ سیبیں دا باغ وی موجود ہے اتھاں، انار وی ہن۔ میݙے پچھوں آلو بخارے دا پودا ݙیہدے پئے تساں۔ اتے انجیر دے پودے وی ہن، کھرماݨی دے پودے وی ہن اتھاں، تے بدام دے پودے وی ہن اتھاں۔ اتھاں ہر چیز دا پودا ݙیکھݨ کوں ملدا ہے۔ تسی ویڈیو پوری ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ انج ہی ویڈیو ہے جیڑھی پہلی دفعہ ݙیکھسو میݙے چینل تے، بہترین ولاگز تھیوݨ والا ہے۔ اگر ویڈیو چنڳی لڳے چینل سبسکرائب کر گھنسو۔ نال تھیسو میݙے، انشاءاللہ تہاکوں سیر پوری کرویندا میں۔ اے ہݨ جیڑھے میݙا پچھوں ݙیہدے پیو، اے بدام دا ٻوٹا ہے۔ اے قد ایہو تاں نہ ایندا ہوندے۔ اے ݙیکھ گھنو۔ اے نکا ماشاءاللہ لڳا پئے۔ اے بدام دا پودا ہے، مطلب قریب کنے ݙکھے نا۔ ماشاءاللہ، اے بدام ہے جیڑھا چائی پئے سے۔ اے تہاکوں میں ݙکھیناں مزید۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے جیڑھا ہے بدام دا ٻوٹا ہے، بدام میں اتھوں پٹے ٻوٹے دا۔ اے ݙیکھو، اے ہݨ بدام دا پودا ہے۔ اے بدام چائی پئے، میں تہاکوں ݙکھا ݙیمی۔ اے ݙیکھو، اے بالکل ایویں لوڈ تھیا پئے۔ یہ ہمارے پاکستان میں بدام ہوتی۔ یہ میٹھا۔ ہاں، وہ تو پکا پا۔ ماشاءاللہ سئیں، اساں آیوں ٹرݨ پھرݨ باغ اچ، اے سیبیں دا باغ ہے۔ واہ واہ، سبحان اللہ، ماشاءاللہ، باغ ہی باغ ہن سوہݨا اتھاں۔ کون کون؟ بھتریجا میݙا تو۔ اے ہݨ جیڑھے پچھوں سیب کھڑن، ہݨ ساکوں سمجھ نہیں لڳدی۔ اتھوں تساں ݙسیسو کیڑھا پٹاں تے میں کھاواں۔ اتھاں دا نخرہ کریندے پیوں ولا، اوݙے تے پچھے خیر صلا ہے پرو۔ اے دانا، اے ٹھیک نہیں۔ اے واہ واہ تے واہ واہ۔ ہے اصلی یا کائنا گولڈن ہے سئیں۔ ماشاءاللہ، اے سیب ݙیکھو، فی الحال اے سیب پٹیج ڳئن، پکے ہن جیڑھے ولا پچھوں جیڑھے حساب کتاب ہے پکسن ولا، اے چھوہر ولا پٹیسن پچھے جیڑھے مزدور ہن۔ ماشاءاللہ، اینکوں ݙیکھو، آڑو دا پودا ݙیکھو۔ لݙیا پئے، لڑی بھنی پئی ہے، حالانکہ تھوڑی چمبڑی پئی ہے۔ اے آڑو دا پودا ہے، آڑو ہے تاں چھوہرو؟ اے آڑو دا پودا جیڑھا ایہو جیڑھا تھیندا ہے۔ ماشاءاللہ سئیں، ہݨ اے آلو بخارے دا ٻوٹا ہے، میں تہاکوں ݙکھیندا پیاں ٻوٹا کے جیڑھا تھیندے، آلو بخارا کیویں آندے، میݙے پچھوں ݙیکھ سڳدے ہو۔ اے آلو بخارے دا ٻوٹا ایہو جیڑھا تھیندے۔ اے بس۔ جی ماشاءاللہ، ہݨ پڄ ڳیوں کھرماݨی دے ٻوٹے دے اتے۔ کھرماݨی دا ٻوٹا ہے۔ ماشاءاللہ، بالکل لݙیا پئے فل۔ کھرماݨی میں ویسے ڳئی تاں لائے ہے، لیکن اتھاں کوئی باغ اچ کھڑی ہے کھرماݨی۔ ماشاءاللہ سارا خرماݨی دا باغ ہے۔ سارا ایویں۔ کوئی چیز ہے جیڑھی ہݨ روح نہیں آہدی، تھوڑا تھوڑا کھادے سے۔ خرماݨی وی کھادی سے، آلو بخارا وی کھادے سے، اخروٹ وی کھادے سے، انار وی کھادے سے، بدام وی کھادے سے، جیڑھا ہݨ کشا روح نہیں ݙیندی۔ لیکن اتھوں دا بندہ ایویں پلیا آمدے، بلی ویسوں، کھا ویسوں ہر چیز کوں۔ ماشاءاللہ خرماݨی پٹی سے کھندوں سئیں۔ جیندا چاہی ونڄو آندے۔ بازو نہیں ہے۔ ٹھیکیدار بازو۔ کدھر آ گیا؟ جاؤ۔ ابھی کدھر ہے کام؟ جناب، لے لیا، لے لیا۔ کیا تھئے؟ ہاں۔ واہ جوانی واہ۔ گھر گھر ہے یار۔ ہاں۔ کیڑھا، گاجا صاحب آ دے۔ ابا وے ٹشو ہی بلا۔ نہ ہݨ پائے کی پاسے ہوں۔ نہ، نہ، ہک پاسے ہو۔ ہاں، ایویں۔ ابا، او نہیں ملے نا۔ گاجا صاحب۔ جی محترم ناظرین، اگر میݙی ویڈیو چنڳی لڳی ہووے، چینل سبسکرائب کر گھنسو، گھنٹی کوں آل تے کھڑیسو تاکہ مزید ولاگز یا ویڈیو ایہو جیہاں تہاکوں ݙیکھݨ کوں مل سڳن۔ اپݨا خیال کریسو، نویں ویڈیو نال انشاءاللہ ول ملسوں۔ اللہ حافظ۔